chaîne linéaire diatomique. شفنا chaîne linéaire monoatomique فيها غير اتوم وحده. La maille élémentaire contient un atome. Donc هنايا في هذه الحالة la maille élémentaire contient deux atomes. l'atome الاولى دو ماس ام 1 والاتوم الثانيه دو ماس ام 2 كما كتشوفوا هنا في الغونجي ريتيكولير. عندي لا ماس اللي بالحمر هما ام 1 عندهم لي ماس ام 1 ام 1 ولا ماس ام 2 اللي هي اللي بالكحل ام 2 ام 2 ام 2. البارامتر دو لا ماي هو لا ديستونس اونتر دو نو يعني اونتر دو اتوم يعني دو نو الاولى والنو الثانيه باسكو لي اتوم اوكوب لي نو الاولى والنو الثانيه. دونك من هنا لهنا عطانا هذه ا ومن هنا لهنايا هي 2 Donc, paramètre de la maille est égal à 2A. Le motif, quel est le motif? Donc, on a deux atomes par maille. C'est-à-dire la maille élémentaire fait 2 atomes. Donc, 2 atomes par maille. Donc, on a 2 équations du mouvement. Donc, on suppose que chaque atome interagit avec ses proches voisins avec la même constante de rappel. يعني l'interaction entre n et n-1, la constante de rappel C, ou n plus 1 هي C. نفس la constante. بعض المرات كيسميهم C1 و C2 أو لا في 1 و في 2. كيصعب الكالكول ملي تيكونوا مختلفين شي شويش. Donc, on note U, le déplacement de M1. Donc, on a juste les atomes. Donc, on a 2 déplacements. U, c'est le déplacement de M1. Ou V, le déplacement de M2. On سميت هادي U وهادي U غيكون عندهم نفس الديبلاسمون. دونك هنايا باش نسامبوليزي هنا مزيان هادي U وهادي V. أو نسمي هذا U1 وهذا نسميه U2. دونك عندنا toujours la vibration longitudinale, c'est-à-dire K parallèle مع U. Ou K parallèle مع V, les 2 déplacements. Alors U et V sont parallèles مع OX parce que la propagation suivant OX. Donc K est égal à KX suivant EX. La propagation. Donc la direction de déplacement est égale à X pour les 2 atomes. F I G est égal à C. U de I N est égal à U de N. VI de N plus 1 est égal à VN, indépendant de I. لأننا غندرسنا مثلا هذا l'atome N ou l'atome N plus 1. Alors, l'atome N, pour l'atome N, on va écrire la loi de dispersion. M1 fois le principe fondamental de la dynamique. M1, l'atome N. La masse ديالها هي M1. L'atome N, la masse ديالها هي M1. Donc M1 fois le déplacement ديالها هو UN seconde est égal à C. L'interaction بينها وبين الفوازن الأولى هي C. ولكن هذه واش U ولا V؟ هذا الديبلاسمون ديال الكحلة راه هو V. VN plus 1 moins UN. داكشي اللي درتها. دونك C fois VN plus 1 moins UN. عاوتاني شنو هو الانتراكسيون الثاني بين N-1 و V؟ يعني C fois VN-1 moins U de N. كنقول V بالنسبة للكحل. الديبلاسمون ديال الكحلة هو V. داكشي علاش عندنا C VN plus 1 moins U de N plus C VN-1 moins U de N. دونك هذا إلا عملت غتجيني C VN plus 1 plus VN-1 moins 2N. كون كانت هذه C1 و C2 ما نعملش. Pour l'atome N plus 1. Pour l'atome N plus 1 عندي بين هذه وبين هذه C. دونك C الكحلة الحمراء شنو هو الديبلاسمون ديالها U. دونك U de N plus 2 moins V de N plus 1. بلس عاوتاني الانتراكسيون بينها واللي بالفوازان ديالها الأخرى U de N moins V de N plus 1. دونك C fois U de N plus 1 moins V de N plus 1 plus C U de N moins V de N plus 1. دونك كتعاود موان هذه اللي كتكون هنايا كتعاود بموان. دونك M2 V de N plus 1 est égal à C عملت U de N plus 2 plus U de N moins 1 moins 2 VN. C'est la même chose. هذه دزت من هنا لهنا عملت بالسي. كون كان عندي C1 و C2 ما عنديش الحق نعمل. Donc on cherche la solution de la forme UN est égale à A exponentielle K scalaire Rn0. Rn0 سميتها هي NA. Donc K scalaire Rn0 K suivant X ou Rn0 suivant X. Donc K scalaire Rn0 c'est KNA moins oméga t. شي شفنا في الفيديو الأول. VN plus 1. Donc هذه U de N déplacement de la masse M1 de l'atome M1 راه l'amplitude ديالو هو A. و déplacement de l'atome M2 de masse M2 déplacement ديالها l'amplitude ديالها هو B. دونك راه ما عندهمش نفس l'amplitude. داكشي علاش درت VN plus 1 تيغال B exponentielle KN plus 1. هنا N plus 1 N plus 1 moins oméga t B وهنايا A. ماشي نفس الديبلاسمون عندهم ماشي نفس l'amplitude. ماشي اتوم وحده. on a 2 atomes. donc U N plus 2 نشوفوا U N plus 2 l'atome N plus 2 حمراء بحال N غيكون عندهم نفس l'amplitude نفس l'atome غير وقع لها ديبلاسمون. دونك U N plus 2 est égal à A exponentielle K فعوض N غنعوضها ب N plus 2 A moins oméga T. pour l'atome N moins 1 هي N plus 1 M2 يعني عندهم نفس l'amplitude. N moins 1 هي B exponentielle E K N moins 1 A moins oméga T. B هنا A. إلا جيت ل N plus 1
و ان موان 1 كحله لا ماس ديالهم ام 2 دونك غيكون عندهم نفس لامبليتود. وهذا حتى هي ان و ان بلس 2 عندهم نفس لامبليتود، ولكن كيتغير في هذا لو تيرم اللي في ليكسبونونسيال. موان اوميغا تخلص لا بولساسيون كتبقى هي. اشنو غنجي دابا؟ غنجي ليكواسيون 1 و ليكواسيون 2 ونعوض. غندير هادي لا ديريفي سكوند وندير هادي لا ديريفي سكوند بارابور او طون، ونعوض سي فوا في لي ان موان 2، ونعوض عاوتاني هنا لا ديريفي سكوند ديال هادي في السي، نعوض او لو ان كلشي عندي هنايا او دو ان بلس 2 هي دي، او لو ان موان 1 او لو ان موان 1 فين هي او لو ان موان 1؟ ها او لو ان موان 1 او لو ان موان 1 راه بحال الكحله في لو ان موان 1 باردون، و او لو ان و او لو ان بلس 1 او لو ان بلس 2 او لو ان موان 1. فين هي او لو ان موان 1؟ في لو ان بلس 1 قلنا في لو ان بلس 1 هي دي بين ان بلس 2 و ان، دونك هادي بلس ان بلس او لو ان باردون هنايا باش جبنا هادي غتولي بلس ان موان 2 في ان بلس 1 باردون. دونك هادو كامله غنعوض في ليكواسيون 1 و ليكواسيون 2، نديريفي ونعوض وغنوصل في هاد لو سيستيم هذا. غندخل نوصل في هاد لي سيستيم موان ام 1 اوميغا او كاري بلس 2 سي ا موان 2 سي كوسينوس كا ا فوا بي، هذا سويفون لامبليتود ا موان 2 سي كوسينوس كا ا بي تيغال 0. الا عوضت غنوصل في هاد ليكواسيون 1. ليكواسيون 2 غتعطيني موان 2 سي كوسينوس كا ا فوا ا بلس موان 2 اوميغا او كاري بلس 2 سي بي تيغال 0. غير عوضت وجمعت لي تيرم. j'ai regroupé les termes, donc suivant A, suivant B, suivant A, suivant B. هذه كيساوي 0 هذا سيستيم غادي ندير لا ميثود دو ديتيرمينون. يعني هاد لي سويفون A ها لي سويفون A نحطهم في هنايا كولون، لي سويفون B نحطهم في هاد الكولون. غندير هذا فوا هذا ناقص هذا فوا هذا كيساوي 0. غنخرج في هادي M1 M2 اوميغا او 4 moins 2C M1 plus M2 اوميغا au carré moins 4C au carré sinus au carré de KA est égal à 0. كوسينوس او كاري تعطيك انا كوسينوس او كاري افيك واحد اللعيبه ديال كوسينوس او كاري، وغديري لي كالكول واحد لا غولاسيون تريغونوميتريك باش تخرج سينوس. غنوضع بلي اوميغا 4 هي اكس او كاري هادي اكس، دونك هادي هي ايكواسيون دو دوزيام دوغري ا اكس، ونحسب دلتا هو بي او سي هو موان بي او سي 2 هو بي او سي 2 موان 4 ا سي. هذا كيلعب دور ا وهذا بي وهذا سي. ايكواسيون دو دوزيام دوغري نحسب دلتا ديالها، هذا او سي 2 موان مع معلومات تمشي تجيك 4 فوا 4 هي 16 ام 1 فوا ام 2 فوا سينوس كا او كاري دلتا ديال هاد ليكواسيون. دونك باغي نحسب اكس 1 و اكس 2. اكس 1 و اكس 2 هما اوميغا او كاري و اوميغا او كاري 1 اوميغا او كاري 2 اللي هي اوميغا او كاري بلس موان، يعني موان بي موان راسين دو دلتا سور 2 موان بي بلس راسين دو دلتا سور 2. دونك اشنا هي موان بي؟ الا درت لي سوليسيون ديال هاد ليكواسيون هادي ها دلتا عندي موان بي هي موان بي موان لا راسين دو دلتا سور 2 ام 1 ام 2 عاوتاني موان بي بلس لا راسين دو دلتا سور 2 ا ام 1 ام 2. ونخرج في هاد ليكواسيون غتجيني اوميغا بلس est égal à C1 sur M1 plus 1 sur M2 plus C fois le terme. Oméga moins au carré, C1 sur M1 plus 1 sur M2 moins C. Donc il y a plus, on va dire plus. Il y a oméga moins, on va dire moins. Deux solutions. Quand on a les calculs, elles sont faciles. Donc lorsque K tend vers 0, alors sinus KA, développement limité au voisinage de 0 de sinus X. Ouais. Donc sinus X au voisinage de 0, c'est X. Donc KA, il y a KA. Lorsque K tend vers 0. Lorsque K tend vers 0, la limite est déjà 0. لأن راه نعوض K ب 0. 0 fois A كيساوي 0. Donc غيمشي هذا. Lorsque K tend vers 0. اش غيبقى لك؟ غيبقى لك هذا plus au moins C oméga 1 sur M1 plus 1 sur M2 au carré. Donc la limite quand K tend vers 0 de oméga plus اش غتجيني هذا. وكندير بلس ماشي موان لحقاش راني خدام في اوميغا بلس بلس سي 1 sur M1 plus 1 sur M2 au carré avec la racine 1 demi غتولي لك 1 sur M1 plus 1 sur M2. Donc هذا plus 1 sur M1 plus 1 sur M2 اللي هي 2C 1 sur M1 plus 1 sur M2 différent de 0. Donc la limite de oméga tend vers 0 oméga différent de 0 quand K tend vers 0 هذه oméga plus traduit la relation de dispersion pour la branche optique. يعني ملي كنحسب la limite de oméga وكنلقاها quand K tend vers 0 وكنلقاها كتخالف 0 donc هذيك la branche optique. Oméga plus désigne la branche optique. La limite K tend vers 0 de oméga moins au carré. قلنا
كا تساوي زيرو غتجيك هاد لو تيرم هذا ولكن موان لحقاش اوميغا موان سي 1 sur m1 plus 1 sur m2 au carré avec 1 demi غتجيني هادي موان هادي est égal à 0. Donc la limite est égale à 0. Donc oméga moins traduit la relation de dispersion pour la branche acoustique. Acoustique, les ondes sonores. On m'a dit calcul au safi.